या जो हार को जीत बनाए। धड़के जो तेरे सीने में वो दिल न कभी घबराए। Khipro 9 all Pakistan night shooting ball tournament Asad Gilani club Hyderabad Sarwari club Hyderabad کي 16-12 کان کٽي ورتي، جتي پهرين semi final ۾ Sarwari club Hyderabad Baloch club Dera Nawab کي جڏهن ته ٻي semi final ۾ Asad Gilani club Hyderabad Theba club Tando Allahyar کي شڪست ڏني، جڏهن ته مهمان خاص Imtiaz Dars chairman municipal committee Khipro Abdul Ghaffar لغاري، الهه بچايو ٿيٻو، اعجاز مري هئا. کٽندڙ ٽيم کي 50,000 روڪ ۽ ٽرافي ڏني وئي، فائنل هارائيندڙ ٽيم کي 30,000 ۽ ٽرافي ڏني. Man of the match Asad Gilani club تي محبوب سولنگي کي 10,000 روڪ ۽ ٽرافي ڊاڪٽر هاشم بوزدار ڏني. ان موقعي تي هنن ميڊيا سان ڳالهائيندي چيو ته. رانديون جيڪي آهن اهي انسان جي لاء اڄڪلهه ضروري آهن صحت لاء ٻين لاء ۽ ڏاڍي خوشي جي ڳالهه آهي جو اسان جي کپري شهر ۾ شوٽنگ بال جو ٽورنامينٽ آل پاڪستان ليول ٿئي پيو ان جي ڏاڍي سٺي ڳالهه آهي ۽ اهڙا کيل ٿيڻ کپن اسان جي معاشري کي انهن کيلن جي تمام گهڻي ضرورت آهي اسان ڏاڍا ان مان مطمئن ۽ خوش آهيون ۽ انشاء الله اهڙا ايونٽ کپرو شهر ۾ لڳندا رهندا. ماشاء الله فرسٽ ڪلاس جيڪو سو ڀائرن هي پروگرام ٺاهيو آهي ۽ ڏاڍي خوشي ٿي آهي هتي اچي ۽ پنهنجو هڙان وڙان جيڪو آهي سو هر سال جيڪو آهي سو هي ٽورنامينٽ ڪن ٿا ۽ اسانکي ڏاڍي خوشي ٿي آهي اسين چاهيون ٿا ته هي رانديون هجن ۽ پنهنجي قومي راند آهي اها به هجي گورنمينٽ هينئر ماشاء الله گورنمينٽ پنهنجي سنڌ سنڌي ماڻهن جي آهي ۽ آصف زرداري وارا آهن اديب آهي شازيه عطا مري آهي ان کي به عرض ڪنداسون ته هنن کي به گورنمينٽ کي هنن شين ۾ بهرو وٺڻ کپي. مجھي سب سي بڙي خوشي يي هئي هي ڪي کپرو ايڪ پسمانده شهر هي پسمانده علائقه هي آپ ڪي سامني ادھر ايڪ ڊيزرٽ ايريا هي يهان يي بارڊر پي لگتا هي اس شهر ڪي اندر اتنا بڙا ٽورنامينٽ ڪرانا آج ڪل ڪي دور مين آپ ماشاءالله ميڊيا والون ڪو پتا هي ڪي آج ڪل ڪيا ڀاو چل رها هي ڪتني مهنگائي هي اس ملڪ ڪي اندر ايڪ سيڌا سا چار بندي جو هي گهر ۾ ڪماتي هو افورڊ نهين ڪر سڪتي تو يه تو ايڪسٽرا يعني ايڪ ايونٽ هوتي هين اور همين هم اس مين صرف يه چاهتي هين ديکو هماري شوٽنگ بال جو هي يه ايڪ مقبول ترين کيل هي بدقسمتي هماري يه هي ڪي صرف ڪرڪيٽ ڪو اس ڪو پروموٽ ڪيا جا رها هي اس ڪو يه آپ مين آپ ڪي طرف سي گورنمينٽ ڪو يه گذارش ڪرون گا. ڪي آپ ان گيمون ڪي زياده پذيرائي ڪرين همت افزائي ڪرين جو گيمين چلي گئي هين پيڇي چلي گئي هين ديکو هاڪي همارا قومي کيل هي هاڪي ڪي ڪيا حالت هي اس ڪي هاڪي هي يا فٽبال هي يا يه هماري شوٽنگ بال هي بهت ساري شوٽنگ بال مين آپ ڪو دکا رها هون رات ڪو ميچ هو رها هي آپ ڪي سامني يه سب لوگ ديک رهي هي يه ايڪ ڇوٽا سا گاون هي ڇوٽا سا ميچ هي آپ ڪو انشاء الله اگر زندگي رهي تو مين پاڪستان ليول ۾ حيدرآباد ۾ دگا دونگا سکر ۾ دگا دونگا شهيد بي نظر ۾ ڪتني لوگ چاهتي هين اس ڪو تو اس گيم ڪو گورنمينٽ ڪو چاهيي اس ڪي ليي انڊور گرائونڊس هوني چاهيي يي فلڊ لائٽس ڪا انتظامات هوني چاهيي تاڪه يي کلاڙي بيچاري آرام سي سڪون سي اس گرمي ۾ رات ڪو کيل سڪي اس ڪي علاوه يهان يي هماري کلاڙي بيروزگار هي گورنمينٽ ڪو چاهيي ڪي ان ڪو روزگار ديا جائي يي کلاڙي هين. هنن کي ته وڏي شاباس هجي هي پنهنجي جيڪو آهي اهو هڙئون وڙئون خرچ ڪري هي ايڏو وڏو ٽورنامينٽ ۽ ايڏي ماڻهن کي گڏ ڪن ٿا اصل ۾ خالص سنڌي ماڻهن جي راند آهي پر هن کي جيڪو آهي سرڪاري سطح تي ڪا سپورٽ ڪانهي ڪا اسان جي جيڪا سنڌي ميڊيا آهي پرنٽ ميڊيا آهي يا جيڪو ٽي وي وارا آهن اهي به ڪونه ٿا هن کي ڪوريج ڏنن مون ته اهو هينئر دوستن کي به ٻڌايو ته ڪاوش ۾ هڪڙي هڪ ڪالم واري خبر لڳل آهي صرف لائن ڏنل آهي ۽ جيڪا هي ڪرڪيٽ جي جيڪا هڪڙي ٿرڊ ڪلاس راند آهي ان جي به ايڏي ڪوريج لڳي پئي آهي اڄوڪي اخبار جي ڳالهه پيو ڪيان ايڏي ڪوريج لڳي پئي آهي جنهن جي ڪا انتها ڪونهي ڏاڍي افسوس جهڙي ڳالهه آهي بهرحال هنن کي کپري جي ماڻهن کي کپري جي رانديگرن کي پنهنجي هڙان وڙان جيڪو خرچ ڪيو آهي ۽ توهان کي شاباس هجي هن ايڏي راند جي جيڪو آهي اهو ڪوريج ڪئي آهي مون کي خوشي ٿي آهي ۽ آئون توهان کي مبارڪباد ڏيان. ٽورنامينٽون لڳائڻ ڀلي ڳالهه آهي سو هي والي بال جي ٽورنامينٽ تمام سٺو ايونٽ جيڪو ينگسٽر جي لاء ان جي لاء ڪوشش ڪجي هر ضلعي ۾ لڳي بلڪه هر تعلقي ۾ ٽورنامينٽون لڳڻ کپن ۽ اها تمام سٺي ڳالهه آهي ۽ جيڪو جنهن لڳائي آهي انهن کي به اسين مبارڪباد پيش ڪريون ٿا ۽ تمام سٺي محنت ڪئي اٿن ۽ پنهنجو ان ۾ سٺيون ٽيمون به آيون آهن ۽ الحمد لله ٽورنامينٽ سٺي به ٿئي. ڪوئي گيم سي اڇي ڪوئي چيز هي نهي هي ايڪ تو آدمي نشي سي دور هوتا هي اور ڦر اس ڪي صحت ڪي ليي بهت اڇا اڇي چيز هي يه گيم گيم ايسي ايونٽ هوني چاهيي اور هم تو يه ڪافي سالون سي ديک رهي هي ماشاء الله بهت اڇا پروگرام ڪراتي هي هر سال يه آل پاڪستان ٽورنامينٽ ڪراتي هي. और हमें हम तो आते हैं और हम खुशी है हमारे को, माशाल्लाह बहुत अच्छा कराते हैं। ها ته اهڙا ميچ سنڌ ۾ هئڻ کپن. هي سنڌ جيڪا آهي تمام راندين ۾ اڳتي آهي ۽ اهي تعلقي ليول ۽ ضلعي ليول تي هئڻ کپن اهڙا ميچ. هي سنڌ جي ثقافت ۽ هي رانديون هئڻ کپن. اس دور में ऐसे माहौल में ऐसे इवेंट कराना बहुत ही बड़ी मुश्किल है कि ये मोहम्मद ख़ान बोज़ा साहब ने जो इतना बड़ा टूर्नामेंट ऑर्गेनाइज़ किया है, ये बड़ी बात है ऐसे माहौल में, गुर्बत के दौर में ऐसी एक्टिविटी, क्योंकि सिंध गवर्नमेंट की तरफ से कोई भी अभी सपोर्ट नहीं हो रही। जैसे कि हमारे डिपार्टमेंट थे पहले, वो भी ऑफ हो चुके हैं। और दूसरी बात, यहाँ पे ख़ास तौर पे ये जो खिपरों के लोग हैं, ये इतनी शूटिंग बॉल को लाइक करते हैं हद से ज़्यादा। यहाँ पे जो खिलाड़ी आते हैं, अभी पंजाब से टीमें आई हैं दो, बड़ा जोश और जज्बा आपके सामने नज़र आ रहा होगा आपको। ऐसे हालातों में टूर्नामेंट कराना बड़ा मुश्किल है। नहीं भाईजान, सिंध गवर्नमेंट की तरफ से जो इवेंट वगैरह होते हैं ना, उसमें थोड़ी बहुत कोई स्पॉन्सर मिल जाती है, बाकी खिलाड़ी तो सारे तकरीबन बेरोज़गार हैं। हम तो सैयद मुराद अली शाह को रिक्वेस्ट करते हैं, सीएम साहब को, कि जो डिपार्टमेंट हमारे पहले ऑन थे, पीडब्ल्यूडी थी, पुलिस थी और ज़री तरक्याती बैंक थी, मसलन वो डिपार्टमेंट ऑफ हो चुके हैं, तकरीबन सारे खिलाड़ी बेरोज़गार हैं, अपनी मदद आप खेलते हैं। मज़ीद ख़बरनि ऐं तफ़सीलात लाइ विज़िट कयो असांजी वेबसाइट www.awamiNewsHD.com ऐं ॾिसंदा रहो अवामी न्यूज़ HD।